السلام علیکم بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے مست راضی؟ ایں ویڈیو اچ سعودی عرب دیاں کجھ خبراں سݨ شیئر کرینا واں۔ پہلی خبر محکمہ جوازات کولوں ہے۔ محکمہ جوازات انہیں مسافریں کیتے ہدایت نامہ نواں جاری کیتا ہے، جیرھے مسافر ویکسین لوائی ودن کرونا آلی، اپݨے آپ کوں آن لائن اندراج کرواون۔ ایندی انہیں لنک وی جاری کیتی ہے، جیرھی ایں ویڈیو دے ڈسکرپشن اچ تہاکوں ݙے ݙیساں۔ ایندا اے فائدہ تھیسی جو امیگریشن دی کارروائی جلدی مکمل تھیسی۔ ایں لنک تے ہر بندہ اندراج کروا سڳدا ہے، چاہے نویں ویزے آلا ہے یا پراݨے آلا۔ اگر کہیں دے نال فیملی آلا ویزا ہے تے اوندے کٹھے فیملی ہے، او وی اتھاں اندراج کرواوے۔ جیرھے افراد ویکسین لوا چکے ہوون کرونا آلی۔ سعودی حکومت جیرھیاں لنکاں تے جیرھیاں ایپاں شیئر کریندیاں کھڑین، ݙسیندیاں کھڑین اتھاں اندراج کرواوو، ایویں لڳدا ہے جو سعودی عرب ونڄݨ اوکھا ہے تے چندر تے ونڄݨ سوکھا ہے۔ باقی اڄݨ تک فلائٹاں کائنی کھلیاں، فلائٹاں اونویں بند ہینے۔ ٻی خبر پاکستانی حکومت دی ہے۔ پاکستانی حکومت بیرون ملک سفر کرݨ آلے مسافریں کیتے ایسٹرازینیکا دی پہلی خوراک دے اتے ہی سرٹیفکیٹ ݙیوݨ دا فیصلہ کیتا ہے۔ جیرھے افراد پہلی خوراک ایسٹرازینیکا دی گھدی کھڑے ہوسن، انہیں کوں سرٹیفکیٹ مل ویسی۔ ایں سرٹیفکیٹ کیتے نادرا دے دفتر ونڄݨ دی ضرورت کائنی۔ اے سرٹیفکیٹ تہاکوں اتھاں ہی ملسی جتھاں ویکسین لویسو، ویکسین سینٹر۔ اگر کہیں مسافر کوں کوئی ملک پابندی لئی پئی انہیں کیتے جو ݙوہیے خوراکاں گھدی ودے ہوون، تاں انہیں کوئی 12 ہفتے انتظار کرݨ دی ضرورت کائنی، بلکہ 4 ہفتیں دے اندر یعنی 28 ݙینھ دے وچ انہیں کوں ݙوجھی خوراک لیسن ایسٹرازینیکا دی، لیکن پہلی خوراک دے اتے ہی سرٹیفکیٹ مل ویسی ویکسین سینٹر کولوں، جتھوں اے ویکسین لویسو۔ اے وفاقی دارالحکومت اسلام آباد اچ ہیلتھ آفیسر زائم ضیاء ݙسائے۔ ٻی خبر سعودی وزارت اسلامی امور دے حوالے نال ہے۔ سعودی وزارت اسلامی امور ݙسائے، سعودی عرب اچ چھوٹیاں یا وݙیاں مسیدیں جنازہ آنݨ تے اتھاں نماز جنازہ پڑھاوݨ دی اجازت ہے تے ایندے کیتے کرونا ایس او پیز دی خلاف ورزی کوئی نہ کریسی۔ مسجد دی انتظامیہ جیویں ݙسیسی، اوہو طریقہ کار کرݨا پوسی۔ تے ہک ٹائم اچ ترائے جنازیں کولوں زیادہ ہک مسیت اچ آنݨ دے اتے پابندی ہے۔ اے سعودی وزارت اسلامی امور ݙسائے۔ ٻی خبر قصیم ریجن نے وے۔ قصیم ریجن دے دارالحکومت بریدہ دے النخیل مال اچ پہلے سینما گھر دا افتتاح تھی ڳئے، جتھاں اٹھ سکریناں لایاں ڳئن تے ایندے وچ 1311 کرسیاں دی گنجائش ہے تے نال کھاوݨ پیوݨ دے سامان دی جاہ وی ہے الڳ۔ اے سینما گھر النخیل مال اچ ہے، بریدہ اچ۔ ٻی خبر منشیات دے حوالے نال ہے۔ لبنان کولوں سعودی عرب منشیات سمگلنگ کرݨ دی کوشش ناکام بݨا ݙتی ہے لبنانی حکومت۔ 2.5 لکھ نشہ آور گولیاں دی کوشش کریندے پن سعودی عرب سمگلنگ کرݨ دی، لیکن لبنانی حکومت اے کوشش انہیں دی ناکام بݨا ݙتی ہے۔ اے گولیاں واٹر الیکٹرک پمپ دے وچ چھپا تے سعودی عرب بھیجیندے پن۔ اے گولیاں لبنان دے رفیق الحریری انٹرنیشنل ایئرپورٹ توں کسٹم حکام پکڑین، جیکوں پہلے انہیں دی اطلاع مل چکی ہئی۔ انہیں گولیاں دی کارگو جعلی شناختی کارڈ دے ذریعے تھیندی پئی ہئی، لیکن انہیں دے وچ ترائے افراد ملوث ہن، جیکوں پکڑ گھدے نے۔ ٻی خبر الخبر کولوں ہے۔ الخبر اچ پبلک مقامات دے اتے سمارٹ بنچاں نصب کر ݙتیاں نے۔ الشرقیہ بلدیہ الخبر کمشنری اچ اہم تفریح مقامات دے اتے سمارٹ بنچیں دی تنصیب دا کم مکمل کر گھدا ہے۔ اے جتھاں لائے نے الرکتہ محلہ ٹرک، الامیر ترکی ٹرک، سی فرنٹ تے الخبر شمالی کرنیش شامل ہے۔ انہیں دے وچ اے سمارٹ بنچاں ماحول دوست ہن، شمسی توانائی نال آراستہ ہن، موبائل فون کیتے چارجر وی ہن اتھاں۔ یو ایس بی دی سہولت وی موجود ہے۔ رات دے ٹائم روشنی دا بندوبست وی ہے۔ انہیں دی شکل تے سائز جدید طرز دی ہے۔ ٻی خبر محکمہ موسمیات دے حوالے نال ہے۔ محکمہ موسمیات اڄ 17 جون دے حوالے نال اپݨی پیش گوئی جاری کیتی ہے۔ جیزان، عسیر، باحہ دے بالائی علاقیں تے پہلے تیز ہوا چلسی تے پچھیں اتھاں گرج چمک دے نال بارش دا امکان ہے تے ایندا سلسلہ مکہ مکرمہ دے پہاڑی علاقیں تک پہنچ ویسی۔ اڄ ریاض تے حدود شمالیہ دے ٻہوں سارے مقامات دے اتے گرد آلودہ ہوا چلسی، جتھاں حد نظر محدود تھی ویسی۔ اڄ سب کولوں زیادہ درجہ حرارہ 45 سینٹی گریڈ دمام اچ ہوسی تے سب کولوں گھٹ درجہ حرارہ 16 سینٹی گریڈ السودہ اچ ہوسی۔ اے سعودی محکمہ موسمیات ݙسائے۔ ٻی خبر کرونا دی رپورٹ دے حوالے نال ہے۔ کل 16 جون کوں سعودی عرب اچ 1239 نویں کیس ریکارڈ تھئن، 932 بندے ٹھیک تھئن ایں بیماری کولوں، 15 بندے اللہ کوں پیارے تھئن۔ کل سب کولوں زیادہ کیس مکہ مکرمہ وچ آئے ون، 371، ریاض اچ 253، الشرقیہ اچ 229۔ ٻنہیں شہریں the list اے، تساں ݙیکھ سڳدے ہو۔ تے جݙݨ دا کرونا وائرس ہے، مرݨ آلیں دی جیڑھی تعداد ہے ایں بیماری کولوں سعودی عرب اچ 7621 ہے۔ ایں ٹائم سعودی عرب اچ جیڑھے ایکٹیویٹ کیس ہن، انہیں دی تعداد 10606 ہے، جیندے وچ 1549 بندے دی حالت خراب ہے۔ اے کل 16 جون دی کرونا دی رپورٹ ہے سعودی عرب دی۔ ٹھیک ہے بھراوو، اے سعودی عرب دیاں تھوڑیاں ٻہوں خبراں ہن۔ اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ سعودی عرب دی جیویں کوئی اہم خبر آسی، اپݨے بھراواں نال شیئر کریساں۔ اللہ حافظ۔